پھٹے، میں زینب نوں موت آوے۔ فضہ حیران ہو کے آہدی، اٹھاں ویہہ رجب ماں دی قبر چھوڑی، موت نہیں منگی، 2 محرم کربلا آئے ہو، موت نہیں منگی، ستویں نوں تہاݙا پاݨی بند ہویا، موت نہیں منگی، اکبر لتھا تاں موت نہیں منگی۔ میں اپݨی مٹی، اپݨے وطن تے بڑا ماݨ ہے۔ حقیقت دا گریہ کرݨ والے عزادار میرے سامݨے ٻیٹھے ہن۔ میں اشارہ کر کے گزر ویساں، دل آکھے تے ماتم وچ شامل ہو جاؤ۔ بی بی آہدی ہے، 11 محرم ہتھاں چ گھڑیاں پا کے کوفے والے پاسے ٹری ڳئے تاں موت نہیں منگی۔ ہݨ ݙسا، کوفے دے دربار وچ موت کیوں منگدی ہے؟ بی بی آہدی، اماں موت منگاں نہ تے کیا کراں؟ اماں میݙے سر تے چادر کوئی نہیں، سامݨے ݙیکھ میݙا بھرا مختار۔ اماں اڄ میݙا وطن ہووے، اڄ میݙے سر تے چادر ہووے۔ اماں سامݨے ݙیکھ میݙا ویر آ ڳیا، میݙے سر تے چادر کوئی نہیں۔ ختم مجلس، آخری ویݨ۔ ظالم دے سامݨے آ کے آہدے، کیوں بلائی؟ ظالم آہدے، کجھ منگ تے میں تینوں ݙیواں۔ علی دا شیعہ جھݨک دے کے آہدے، اتنے دعوے پیا کریندے، توں کوئی حسین ہے؟ اے دعوے میݙا مرشد حسین کر سڳدے۔ میری سیݨ، میں کوشش کرینداں، روزے دی حالت وچ میری سیݨ انہاں نوں سمجھݨ دی توفیق ݙیوی، مینوں سمجھاوݨ دی توفیق ݙیوی۔ آخری ویݨ پیا کرینداں، دل آکھے تاں ماتم وچ شامل ہو جاوے۔ اے ظالم آہدے، جو منگ میں ݙیوݨ واسطے تیار ہاں۔ مختار آہدے، ہک گھوڑا ݙے۔ آہدے، گھوڑے نوں کیا کریسیں؟ آہدے، سݨیا ہے کربلا میݙا مرشد حسین آیا ٻیٹھا ہے، میں اپݨے مرشد نوں سجدہ کریساں، سلام کریساں۔ ظالم آہدا، اتھاں تیݙا مرشد ملاواں، سنڄاݨ گھنسیں۔ وطن آلیاں، اوں ویلے مختار آہدا، بکواس بند کر، اتھاں میرا امام نہیں ہو سڳدا۔ او جوانو، اوں ویلے کوفے دی نگری ہل ڳئی ہے، جݙاں کتے دے ٻچے تخت دی تلویں توڑی توں حسین دا کٹیا ہویا سر چایا، جھݨک ݙے کے آہدے، سنڄاݨ یا تیݙا مرشد حسین۔ آہدے، سنڄاݨ او حسین آئی جیندی سواری رسول بݨدا ہا۔ میں تاں ایویں پڑھدا رہندا، نور امامت لک نہیں سڳدا۔ جݙاں مختار نوں پتہ لڳا میرے پیراں دا گھر اجڑ ڳیا، مختار کم کیڑھا کیتا؟ ہک سپاہی کولوں تلوار کھسی ہے۔ وطن آلیا، مختار آہدے، میں جنگ کرݨ دا ارادہ کیتا یا کن تے ݙو کڑیاں دے ہتھ آئے۔ مختار آہدے، کون ہے؟ ہولے جیہی آواز آئی ہے، چاچا جنگ نہ کریں، میݙی بھیݨ ڈر ڳئی ہے۔ او چاچا، ایں جنگ دی وجہ نال میݙی بھیݨ دا۔